ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ اڄ آئے کھڑے ہیں اساں اے سئیں باغ دے وچ تے موٹے موٹے امب تہاکوں نظردے پئن، ݙیہدے پئے وے۔ ہیں تے اے افضل بھائی وی نال ہن، امب کھاوݨ آئے ودوں تازے۔ عامر بھائی، کیا آکھدے وے ویوراں کوں؟ ہاں، اے امب تاں ݙوہیں اکٹھے کھڑے ہن۔ نقشہ تاں تہاکوں یاد آ ڳیا ہوسے، ایویں نا؟ اچھا، ایݙے ترے کھڑے ہن۔ انمول بھائی، کݙے ویندے پئے وے؟ ایں نہ کرو، میزبان آ ویسے، تساں او دھپ تے نہ ونڄو، نفیس بندے وے۔ ہیں سئیں عامر بھائی، مندھو نہ انہاں کوں، متاں ڈھے پوون۔ باغ آلا آ ڳیا نا، ولا جیڑھا نا کم خراب نہ تھی ونڄے۔ خود چومڑی تے وے؟ ہیں؟ ہݨ ایݙے تے ݙسو انہاں کوں کیا آہدو؟ مٹھے لڳسن نا سئیں۔ مٹھے لڳسن، چپ۔ اچھا، میں ہک تہاݙے کول سوال کریندا۔ اے امب ہے جیڑھا، ایکوں جیڑھا نا چوپݨ دا مزہ آندے یا کھاوݨ دا مزہ آندے؟ چوپݨ دا مزہ آندے، کھاوݨ دا کتھوں مزہ؟ ہاں جی، ایکوں چوپݨ دا مزہ آندے۔ چوپݨ دا مزہ۔